ڪراچي جي تاريخي علائقي صدر ۽ برنس روڊ جي ويجهو قائم پيپلز اسڪوائر شهر جي مرڪز ۾ عوام لاء تفريح، ثقافت ۽ شهري سهولتن جو هڪ منفرد هنڌ بڻجي سامهون آيو آهي. سنڌ حڪومت پاران هي منصوبو ڪراچي نيبرهوڊ امپروومينٽ پروجيڪٽ تحت 14 آگسٽ 2020 تي عوام لاء کوليو ويو. پيپلز اسڪوائر ڪراچي جي پراڻي ۽ تاريخي شهري علائقي ۾ شاهراهه ڪمال اتاترڪ ۽ اسٽراچن روڊ جي سنگم وٽ پاڪستان جي نيشنل ميوزيم ڀرسان واقع آهي. هن هنڌ جي خاص ڳالهه اها آهي ته هتي جديد شهري سهولتن سان گڏ ڪراچي جي تاريخي ۽ ثقافتي ماحول کي به اجاگر ڪرڻ جي ڪوشش ڪئي وئي آهي. هي منصوبو صرف هڪ پارڪ يا تفريحي هنڌ تائين محدود ناهي، پر ان جو مقصد شهرين لاء هڪ اهڙي عوامي جاء فراهم ڪرڻ پڻ آهي جتي ماڻهو ڪجهه وقت سڪون سان گذاري سگهن، گهمي ڦري سگهن ۽ شهر جي مصروف زندگي مان ٿورو وقفو وٺي سگهن. جي اسان هتي ايندا آهيون دوستن سان گڏ ويڊيو وغيره ٺاهيندا آهيون هتي ويهندا آهيون بس هوا سٺي لڳندي آهي ڇانو وغيره به آهي باقي مسافر به ايندا آهن هتي ويهندا آهن ماشاءالله هوا لاء ڪي هتي رهائش به ڪندا آهن اسان به ايندا آهيون سڪون لاء بس سڪون کائي ڪلاڪ ڏيڍ ۾ هليا ايندا آهيون. مالڪ سائين جا شڪر ڪرم هتي ڪم ڪندا آهيون پنهنجو گهر به آهي هتي. هتي ويهندا آهيون هوا بوا کائيندا آهيون جڏهن فارغ ٿي ايندا آهيون ته پوء هتي مطلب اسان پنهنجو ٽيم ڪڍندا آهيون. ڪجهه ئي نه هتي ته سمجهي ائين خالي هوندو آهي خالي روڊ ٺهيل هوندو روڊ کان پوء تقريبن 3 سال کن ٿي ويا آهن ته ٺهي آهي پيپلز اسڪوائر پارڪ. بس بيٺي هوئي انجواء ڪر رهي هوا شوا ٺنڊي چل رهي هوتي هي اس ڪي مزي ليتي هي بڙيا سي اور ڪجهه بي نهي هي پيپل سسٽم کولا هوا ٿا بابا بات ٿا ابي يي هي ڪي بند ڪر ديا ڪلوزنگ ڪر ديا. جي الحمدلله ڪافي اڇي جگه هي بڙي پرسڪون جگه هي ڊيلي ڪي روٽين ڪي حساب سي مين يهان پي آتا هون. پيڇي وحيد هوٽل ۾ مين ڪام ڪرتا هون ليڪن ڊيلي هماري ورڪر جو جتني بهي هين وو يهان ساري آڪي بهترين اڇا انجواء ڪر رهي هين اور ڊيلي آڪي يهان پي آرام سڪون سي اس ڪي بعد يهان سي جاتي هين فيملي ڪي ليي ڪافي اڇي جگه هي بهترين جگه هي تو ميري خيال سي يهان سب ڪو آنا جانا چاهيي اور سنڌ حڪومت ڪا سب سي سنڌ حڪومت ڪا جو سب سي اڇا پروجيڪٽ هي وو يهي رها هي ميري حساب سي يهان سي فيملي بلڪل آڪي پرسڪون طريقي سي آتي هي انجواء ڪرتي هي ڪوئي ڪسي قسم ڪي ڪوئي ٽينشن وغيره ان ڪو نهي هوتي تو بهت اڇي جگه هي. اپريشيٽ ڪرون گا ڪي سنڌ حڪومت ڪا جو يي رد عمل هي يي بلڪل اڇا هي بهترين هوا هي ڪي ڀائي ايڪ فيملي ڪي ليي انهون ني خصوصي جگه جو رکي هي بلڪل اڇي جگه هي اڇي سڪيورٽي هي يهان پي پوليس والي بهي کڙي رهتي هين ڪوئي ڪسي قسم ڪا ڪوئي آواره گردگي يهان پي نهي هي. ماشاء الله يهان پي اڇا انجوائي هو جاتا هي اور هوا اڇي محسوس هوتي هي يهان پي اور يهان پي فيملي آتي ٿي پهلي جب کلا هوتا ٿا تقريبن ميري رهائش يهين پي 18 20 سال سي ميري رهائش يهين پي بنس روڊ پي اور مين يهين ڪا رهني والا هون. بنني سي پهلي يهان بنني سي پهلي يهان پي روڊ هوتي ٿي يهان پي ڪراس هوتا ٿا روڊون ڪا گاڙيون ڪا آمد رفت هوتا ٿا يهان سي آنا جانا هوتا ٿا پيدل اب گاڙيون ڪا آنا جانا اتنا آمد رفت نهي هي يه هي ڪي يهان پي فيملي آ جاتي هين چيئر ڪرتي هين بيٺتي هين يهان پي اور ٿوڙا بچون ڪو انجوائي ڪروا ليتي هين يهان پي تو پيپل اسڪوائر بنايا هوا هي ماشاءالله اڇا ماحول هوتا هي اور يهان پي جب يه چلتا هي کلتا هي تو اڇا لوگ انجوائي ڪرتي هين دور دور سي آتي هين ڊيفنس سي بهي آتي هين ڊيفنس يهان سي نزديڪ لگتا هي فيز فور نزديڪ لگتا هي اور ڊي ايچ اي بهي نزديڪ لگتا هي يهان سي تو لوگ وهان سي بهي يهان انجوائي ڪرني آتي هين يهان فوڊ اسٽيٽ هي بنس روڊ ڪي تو لوگ يهان پي فوڊ کاني وغيره کاني آتي هين انجوائي ڪرتي هين ڦر يهان پي بهي آ جاتي هين ٿوڙا چيئر هو جاتي هي تو اڇي اڇي لوگ بهي آتي هين. پيپلز اسڪوائر جي هڪ اهم خصوصيت ان سان لاڳاپيل پارڪنگ سهولت پڻ آهي، جنهن جو مقصد وچ ڪراچي ۾ گاڏين جي پارڪنگ جي مسئلي کي گهٽائڻ ۽ شهرين کي پنهنجيون گاڏيون پارڪ ڪري ڀرپاسي جي اهم هنڌن تائين آساني سان پهچڻ ۾ مدد فراهم ڪرڻ آهي. پيپلز اسڪوائر ڪراچي جي مرڪز ۾ هڪ اهڙي جاء طور سامهون آيو آهي، جتي تفريح، ثقافت، شهري سهولت ۽ تاريخي ورثي کي هڪ ئي هنڌ گڏ ڪرڻ جي ڪوشش ڪئي وئي آهي. اهڙين عوامي جڳهين جي مستقل سار سنڀال، صفائي ۽ بهتر انتظام کي يقيني بڻائڻ جي سخت ضرورت آهي ته جيئن ڪراچي جا شهري ڊگهي عرصي تائين انهن سهولتن مان فائدو حاصل ڪري سگهن. ڪراچي جي وچ شهر ۾ برنس روڊ ڀرسان پيپلز اسڪوائر اهو هنڌ آهي جتي سڄو ڏينهن گرمي جا ستايل شهري هتي اچي ويهي سڪون حاصل ڪن ٿا. ان سان گڏوگڏ سنڌ حڪومت پاران پيپلز اسڪوائر ۾ شهرين جي گاڏين جي پارڪنگ جي سهولت پڻ مهيا ڪئي وئي آهي.